السلام عليكم ومرحبا مرة أخرى في فيديو آخر. دونك بعد ما تعرفنا على لا ديفيزيبيليتي دون زد، دابا غنتعرفوا على لا ديفيزيون اوكليديين دون زد. الوغ أول حاجة نتعرفوا على واحد الخاصية سميتها لا بروبريتي d'Archimede. Alors soit B appartient à une étoile, alors pour tout A appartient à N, il existe un K appartient à N tel que K fois B supérieur strictement à A. Donc KB c'est un multiple de B. Ça fait مضاعف ديال B. Alors نرسم بحال هكا باش نفهمو. هذا لو زيرو. مثلا ناخد A نقول ليه هادي فوالا A. ناخد هذا B. مثلا هذا 2B. مثلا 3B 4B 4B etc. إذا غادي ناخد واحد لونسومبل نسميها مثلا لونسومبل E. هاد لونسومبل شنو فيها لي مولتيبل دو B، يعني اللي كيتكتبوا على شكل K فوا B. لي مولتيبل ديال B اللي هما صغار من A inférieur égal à A avec K appartient à N. Donc voilà. Alors d'abord غادي نحاول نشوف هاد لونسومبل هادي. اول حاجه هاد لونسومبل هادي او واش سي ان لونسومبل اللي ماشي فيد. علاش؟ باسكو لاحظتوا معايا مزيان زيرو est un multiple de B. حنا كنعرفوا بلي زيرو راه مضاعف ديال اي عدد صحيح طبيعي، لان اي عدد صحيح طبيعي اللي ضربته في زيرو كيعطيك زيرو. دونك زيرو est un multiple de B. حنا شنو كنعرفوا؟ اي زيرو كي داير انفيرو ايكال ا طبيعة الحال، لحقاش ا ابارتين ا ان. دونك مادام زيرو انفيرو ايكال ا دونك و زيرو مضاعف ديال بي و اصغر من او يساوي 1، دونك سا فو دير كينتمي ل او. دونك زيرو ابارتين ا او. اذا مادام زيرو كينتمي ل او دونك المجموعة او هي واحد لونسومبل اللي ماشي فيد. دابا نشوفو حنا شنو كنعرفو عاوتاني هنايا بلي هاد لونسومبل هادي مالا اي ماجوري باغ ا. هي او اي ماجوري باغ ا اي ماجوري باغ ا. دونك عندي او نون فيد و ماجوري باغ ا، يعني لي زاليمون كلهم ديال لونسومبل كلهم اصغر من او يساوي ا، دونك ماجوري. هاد او سي اون بارتي دو ان. او هي راها باش تعرفوا راها ضمن n une partie de n. Alors أي partie de n إلا كانت non vide ou majorée ça veut dire عندما يسمى un plus grand élément. عندها واحد العنصر يعني هو العنصر الأكبر le plus grand élément ديال E. Donc E admet un plus grand élément. عندها واحد le plus grand élément. Alors, le plus grand élément, on va M. Maintenant, on a le plus grand élément, M. Alors, Madame M appartient à E. Alors, posons, les M égale Q fois B. M est E. Ça veut dire que c'est un multiple de B. Avec Q fois B, avec Q l'on appartient à M. الوغ الى لاحظتوا معايا مزيان غادي ناخد واحد العنصر، غادي ناخد واحد العدد صحيح طبيعي ك ابارتي لي سوبيريور ا q. فوالا الوغ pour tout k appartient ou bien supérieur à q. هيا pour tout k appartient à n tel que k supérieur strictement à q. Alors, donc pour tout K appartient à N, tel que K supérieur strictement à Q, on a. Alors, on a هنا fois B, on a fois B. Alors, on a K fois B supérieur strictement à Q fois B. B راه عدد صحيح طبيعي، صافي؟ اللي هو non nul. Donc K fois B supérieur strictement à Q fois B. Alors, d'abord غادي نفترضوا نفترضوا si نفترضوا بلي K fois B appartient à E. Alors, il est qu'un K fois B appartient à E, ça veut dire,
alors normalement K fois B reçu concernera moins Q fois B. علاش؟ parce que هاد Q fois B اللي هو M هو le plus grand élément ديال E. يعني أي عنصر كينتمي للمجموعة E خصو يكون صغار من M. أنا افترضت بلي كب كينتمي ل E. donc كب خصو يكون صغار من QB اللي هو le plus grand élément. مزيان. alors donc حنا شنو كنعرفو؟ donc خصو يكون inférieur et QB. donc هاد النتيجة هادي contradiction. ما يمكنش باسكو علاش contradiction؟ لحقاش شنو كنعرفو؟ K fois B supérieur strictement à Q fois B. هنا inférieur KB أصغر من أو يساوي Q fois B. donc contradiction K fois B supérieur strictement à Q B. donc ما يمكنش تكون هاد النتيجة هادي. إذا شنو كيعني هذا؟ كيعني بلي الافتراض ديالنا اللي هو هذا خطأ. donc K fois B n'appartient pas à E. إذا ما كينتميش ل E. إذا إلا كان K fois B ما كينتميش ل E بمعنى مالو؟ حنا أي عنصر كينتمي للمجموعة خصو يكون inférieur égal à A. وحنا عندنا K fois B n'appartient pas à E بمعنى مالو؟ راه supérieur strictement à A. donc K fois B supérieur strictement à A. وحنا لقينا برهنا على هاد النتيجة. دونك خديت في الأول واحد العنصر A كينتمي ل N و B كينتمي ل N إيطوال ياك. شنو لقينا في التالي؟ لقينا بلي كي اكزيست كاين واحد K appartient à N ياك بحيث K fois B supérieur strictement à بمعنى هذا هو المثال. مثلا ناخذ غير مثال. إلا خدينا هذا هو مثلا ناخذ A هو 20 وناخذ B مثلا هو 3 هنا لو 0. إذا شنو كيعني هذا؟ كاين واحد العدد صحيح طبيعي اللي غادي نضربو في 3 ويعطيني أكثر من 20 هو هذا. دونك مثلا هيا نضرب 3 في 7 3 في 7 21 21 راه كبر من 20. دونك K fois B راه ملتيبل ديال 3 و 21 راه سيتا ملتيبل دو 3 اللي كبر من 20. وهذه هي لا بروبريتي دار شيمي.